بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستا دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، مرچیگیں مئے موضوع دجال ءِ فتنت ءِ بابتا انت۔ اے وتی باب ءِ تہا یک اہمیں موضوعے، پرچا ہر یکے انی وتا جست بکاں، آیا شما مسیتانی تہا کہ ہر یکے ملک تہا مستن تہا درس و دروس بنت، ہر یکے ملک تہا جمعہ روچا خطیبے کہ جمعہ خطبہ بیان کنت، آیا نی شما وت جست بکنے وتارا کہ جمعہ خطیب یا کہ نہ شمئے مسیتان تہا ہمے درس و دروس بیاگایاں، آیا چوشیں یک ملائے کیت یا کہ نہ اتکا بے آئی دجال ذکر کتگ، آئی فتنت بیت کاں کہ لہتے انسانا بلکیں 5 سال، 10 سال، بلکیں لہتے 20 سال بی کسا دجال نام ہو اش نہ کتا۔ اور اے یک بلاہیں نشانی و جاگہا کہ دجال کجام ٹیما در کے، ہما ٹیما آئیے ذکر مہ بی۔ اے ہوں یک سببے آئی درائگے۔ انگا چہ اسباب دگہ ہست، اے ہم یک بلاہیں سببے کہ مردم آئیے فتنتا چی غافل ببنت۔ اے عظیم فتنت دجال ءِ، مردم ایشا چی فراموش ببنت۔ شاہد ہمشی کہ اے یک بلاہیں فتنتے، بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، پیروک آدم علیہ السلام بگر، مطلب آئیے پیدائش دا کہ روز قیامت تک اے دنیا تہا مستریں فتنت، عظیم تریں فتنت دجال فتنت۔ بلکہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، ہر یک پیغمبریا علیہم الصلاۃ والسلام وتی امت، وتی قوم مردم دجال فتنت باریگا حال داتگنت، ہر یکیا، تاکہ آ پہریزی اختیار بکننت، وتارا چہ آئی اے فتنتا چی دیر بدارنت، نجات حاصل بکننت، پرچا کہ آ دنیا تہا عظیم تریں فتنت دجال فتنتی۔ پدا واجہ حدیث تہا ارشاد فرمائنت کہ من شمارا لہتی آئی انچیں صفات گوشاں، آدگہ پیغمبراں علیہم الصلاۃ والسلام آیاں وتی قوم مردم اے صفت نہ گوشتگاں۔ تو پدا واجہ لہتی دجال صفت بیان کو، آ دیمتر انشاءاللہ کاین۔ و بایدیں ما بزانیں کہ دجال لہتی نام ہستنت، حدیثاں تہا ثابتہ۔ دجال چار نام انت، اے چاریں وصفاں۔ اولی المسیح الدجال، پیسلہ ما صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنت، اعوذ باللہ من فتنة المسیح الدجال۔ دومی نام مسیح الضلالہ، گمراہی مسیح، اور اشی حدیث ابن حبان تہا انت، مسیح الضلالة یخرج من قبل المشرق۔ سیمی نام الاعور الدجال، اور اشی حدیث ہم صحیح ابن حبان تہا انت۔ اعور ہمشی کہ یک انسانی انگا، انسان چما چی انگا کور بی بی، دوئیں چم نہ، یک چم انسان کور بی بی، تو آئی گوشگ بی اعور۔ اور اے دجال یک ظاہری صفتے، اشی ہر یکی گندی۔ پیسلہ حدیث تہا ارشاد فرمائیت کہ ان الاعور الدجال مسیح الضلالہ یخرج من قبل المشرق فی زمان اختلاف من الناس وفرقة۔ اے ہم صحیح ابن حبان حدیث ہیں۔ دجال چارمی اور آخری نام الاعور الکذاب، کورے پدا دروگ بندے۔ اور اے صحیح بخاری صحیح مسلم تہا حدیث۔ پیسلہ ارشاد فرمائیت، ما بعث نبی الا انذر امته الاعور الکذاب۔ ہر یک پیغمبری اللہ تبارک و تعالی دیم داتا سبحانہ و تعالی، آ تمام پیغمبر علیہم الصلاۃ والسلام وتی قوم مردم اعور الکذاب باریگا آیا وتی قوم مردم حال داتگاں۔ اعور کورا گوشنت اور کذاب معنی کہ دروگ بند۔ دگہ یک نامے ہستے بلے اے صحیح نہ انت، لہتے گوشا المسیخ، گخائے گومان مسیح الدجال، اے صحیح نہ انت، اے صحیح نہ انت۔ نی یکے جست کا کہ مسیح الدجال اے دوئیں لفظانی معنی چی انت؟ مسیح الدجال، مسیح معنی ہمیشیں آ تمام دنیا تری، مسیح من السیاحہ، الا مکہ مدینہ داخل نبی اور آ انشاءاللہ دیمترا کیت۔ اور دومی معنی ہمیشیں کہ آئیے یک چمے حدیثاں تہا اتکا راستیں چم ممسوح، بمعنی کہ کور انت۔ مسیح معنی ہمیشیں۔ اور دومی دجال، دجال معنی ہمیشیں کہ دروگ بند۔ دجال معنی ہمیشیں کہ کذاب، دروگ بند۔ اشیا دجال اے وصف دیگ بیتا، پرچا کہ مسیح، المسیح بن مریم، عیسیٰ علیہ الصلوۃ والسلام، اشان درمیانا یک تمیزے بہ بی، مردم بزاننت مسیح الدجال ہوں ہستیں، مسیح ابن مریم ہم ہستیں۔ تو اے مسیح الدجال معنی ہمیش انت۔ دجال فتنت متعلقہ جو احادیث واجہ مبارکیں سنت تا ذکر کنگ بیتگاں، آ وا ہمینچو بازاں کہ حد تواتر ء رستگ انت۔ لیکن افسوس ء لہتے گمراہیں فرقیاں اشانی انکار کتگ، آ گوشاں کہ دجال نے، دجال فتنت نیستیں، دجال در نے۔ اور حقیقت ہمشی کہ اے وت دجال انت۔ ہر یکے کہ چشیں گمراہیں گپ کنت، مردمانا گمراہی ءِ نیمگا دعوت دیگا انت، دجال ہمیش انت۔ یقینا ہؤلاء دجال و نہ، دجاجلہ انت۔ دجال من الدجاجلہ۔ حقیقی دجال و آئی ءِ وصف دیما کیت، لیکن اے مردمانا گمراہ کننت، گمراہی ءِ نیمگا توار کننت، اے ہم، اشان تہا ہم دجال ءِ صفت موجود انت۔ دجال ءِ لہتی صفت اشان تہا موجود انت۔ دجال ءِ درآیگ قیامت ءِ بلاہیں نشانیان تہا شمار انت گوں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، صحیح مسلم ءِ حدیث انت۔ صحابہ کرام یک روچے قیامت ءِ روچ ءِ باریگا یک دومی گوما گپا اتاں، ذکر کنگا اتاں، تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ قیامت قائم نہ بی، آئیا چہ پیسرتر شما 10 نشانی گندے، 10 بلاہیں نشانی۔ اے وہدے کہ واقع بیتانی گڑا بزاں کہ قیامت نزیک انت۔ ہمے دہیں نشانیان تہا پیسر میں کہ ارشاد فرمائیت، والدجال، دجال ءِ درآیگ قیامت ءِ یک بلاہیں نشانی۔ صحیح مسلم حدیث تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، وہدے کہ دجال در کے، دجال ظاہر بی، آ وقتا اگر یک انسانی ایمان بیاری، آئی ایمان آئی دردا نوا، آئی ایمان آئی دردا نوا۔ و انچو کہ کموکے پیستر ما ذکر کتگا کہ ہر یک پیغمبریا علیہم الصلوۃ والسلام وتی قوم ءِ مردم آگاہی داتگاں، سرپدی داتگنت چہ دجال ءِ فتنتا چی۔ بلکہ پیغمبر حدیث تہا ارشاد فرمائنی، صحیح بخاری صحیح مسلم حدیث ہے، لقد انذره نوح قومه، حتی نوح علیہ الصلوۃ والسلام ہم وتی قوم ءِ مردم دجال ءِ باریگا گوشتگنت و حال داتگاں۔ بلے من شمارا یک ہنچیں قولے گوشاں کہ یک پیغمبریا ہم وتی قوم ءِ مردم اے صفت دجال ءِ آیاں کس، آیاں وتی قوم ءِ مردماں نہ گوشتگ۔ اے صفت پیغمبراں علیہم الصلوۃ والسلام، اے صفت کہ دجال ءِ صفت ایں، پیغمبرانا وتی قوم ءِ مردم اے صفت ءِ باریگا نہ گوشتگ انت۔ آ صفت چی انت؟ انه اعور، بلکہ واجہ ابری گو تعلموا، بزانے کہ آ یک چمے چو کور انت، یک چمے کور انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام ہر یک نمازیا دجال ءِ فتنتا چی رب العالمین چی پناہ لوٹتا سبحانہ و تعالی چی۔ اور حدیث صحیح مسلم تہا انت، ہر یک ءَ دعا یاد ہے، اللهم انی اعوذ بک من عذاب القبر ومن فتنة المحیا والممات ومن فتنة المسیح الدجال واعوذ بک من عذاب النار۔ اے دعایا انسان باید یاد بکنت و اشی ہر یک نمازیا بوانی۔ و ہمے وڑا مرچیگیں موضوع ءِ بیان کنگ ءِ مقصد ہمشیں، مئے تہا ہر یکے مرچیگیں درسا چہ رند برو وتی چک و اولاداں جمع بکن، وتی برات و گہار، دوستاں چہ پیسر وتی مات و پت ہمشاں جمع بکن، وتی نزیکیں سیاد و وارثاں دجال ءِ فتنت ءِ باریگا اشاں بگوش گوں، آئی ءِ صفت، آئی ءِ وصف کجام نیمگا در کے، چتو انسان پہریزی اختیار بکن، چتو انسان آئی ءِ فتنت ءَ چہ نجات حاصل کن۔ اشاں لازم ما بزاننت و پدندا مردمانا اشانی متعلقہ بگوشنت۔ مرچی سبحان اللہ ما ہمے وڑا امن و امان ءِ تہا انت، اے فتنت ما بیحال کتا، اے فتنت ءَ چہ ما فراموش انت، غافل انت۔ بیا صحابہ کرامانی حالا بچا۔ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین مثال دیگ وا ہچ مناسب نہیں، لیکن کجا صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین پدا کجا مے وڑیں و شم وڑیں امتی پیسلم ءِ۔ صحیح مسلم ءِ حدیث ایں، حضرت نواس بن سمعان رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، یک روچے پیسلم ءَ دجال ءِ متعلق مارا گوشت گوں، صحابہ کرام گوشاں کہ مئے دلانی تہا ہمے وڑا اے فتنہ ءَ چہ یک خوفے بیتگ، ہنچیں یک ترسے بیتا، واجہ ہمے وڑا دجال ءِ باریگا مارا گوشتا، ما ہمے چیز سمجھتگ، ما ہمے چیز گوشتا کہ دجال مدینہ شریف تہا یک مچی ءِ پشتا انت، حتی ظنناه فی طائفة النخل۔ صحابہ کرامانی رضی اللہ عنہم اجمعین اے فتنہ ءَ چہ خوفا بچار۔ آ گوشاں کہ مدینہ شریف تہا دجال موجود انت، یک مچی ءِ پشتا انت۔ ہمے وڑا واجہ ءَ صحابہ کرام گوشتگاں۔ شمارا انگا حیال ایں مگو شمانی وتا جست بکنے کہ آخری رندا تو دجال ءِ باریگا کدی گوش داشتگ؟ کجام درسا تو گون بیتگے؟ کجام خطبہ تو اشکتا؟ تو اے صحابہ کرامانی حال بیتا۔ لیکن اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ صحابہ کرام دیتاں کہ این دلانی تہا اے فتنہ ءَ چہ خوفے استا، تو واجہ تسلی داتا۔ اے عظیم تسلی ءَ گوش بدار منی عزیز۔ واجہ ءَ چی ارشاد فرمائیت؟ ان یخرج وانا فیکم فانا حجیجه دونکم۔ ہچ پریشان مبے منی صحابہ، دجال وہدے کہ در کے اور من زندگاں ہست و حیاتاں، ما ای مقابلہ ای دیما اوشتاتگاں۔ ہچ پریشان مبے۔ ہاں، البتہ منی وفات ءَ چہ رند پدا واجہ ءَ گو کہ آ انگا درات، نی گڑا ہر یکی وتی ذمہ دار وت انت، یعنی آئی ءِ دفاع ءَ وت بکنینی۔ اور رب العالمین انشاءاللہ مسلمانانی لا شک حفاظت کن سبحانہ و تعالی۔ اے یک کسانیں مقدمہ یا دجال ءِ نام اور آئی ءِ فتنت ءِ بابتا۔ کائیں ہمے حدیث کہ برزا ما شمے دیما ذکر کتا، اے یک مشہوریں حدیثے، دراجیں حدیث صحیح مسلم تہا، ایشی انشاءاللہ ما خلاصہ گوما بیان کنیں۔ حدیث نمبر 2942 انت، کتاب الفتن وأشراط الساعة، باب قصة الجساسة، باب قصة الجساسة۔ بی بی فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہا ای حدیث راوی انت، روایت کنوکیں۔ یکے اگر برے حدیث چاری، اول حدیث اولی حصہ بی بی فاطمہ لہتے مسئلہانی بابتا انت۔ ای گوما لہتے مسئلہ پیش اتکا۔ سانگے و نکاح و طلاق۔ آیا چہ رند بی بی فاطمہ ہمے قصہ کاری۔ بی بی فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہا گوشی، یا روچی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، یک مردمی حکم داتی کہ بگو الصلاة جامعة، اور یک اعلانے بمانا کہ مردم جمع ببا، مردم جمع ببا، مسیتا بیایں درو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز وقتا نماز واجہ ہمارا وانت۔ پد رندا واجہ وہدے کہ نماز ہلاس کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم منبر سرا نشت علیہ الصلوۃ والسلام، اور وچکندگا انت۔ کہ سلام وچکندگا انت علیہ الصلوۃ والسلام۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم کندگا انت علیہ الصلوۃ والسلام، اور گوشی کہ ہر یک کشن تہا، ہما کہ مسجد تہا موجود ہے، مسجد نبوی شریف تہا، وتی جاگہ چی کس پاد میں، و جاگہ بنندے۔ پدا گوشتی کہ آیا شما زانے کہ چی واسطہ مرچی من شمارا دا جمع کتا؟ صحابہ کرام گو، اللہ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم بہتر بزانا، من نزانت۔ پدا واجہ ارشاد فرمائنت کہ ما شمارا دا جمع کتا، پرچا کہ منی برات حضرت تمیم الداری رضی اللہ تعالی عنہ، ابو رقیہ تمیم ابن اوس الداری رضی اللہ تعالی عنہ عیسائیہ، رندا اشی اسلام قبول کو، آتک پیسلم گورا بیعتی کو، اسلامی قبول کو۔ اشیا یک حدیث، یک قصہ من دیما بیان کتا دجال باریگا۔ اور من کہ شمارا دائما آئیے فتنت بابتا شمارا گوشگا، منی صحابہ کراما آئیے صفتا من شما دیما بیان کنگایا، لیکن مرچی اے صحابی جلیل ارشاد فرمائنگائیں، قصہ کاری، گوشی من دجال دیتا، ما شتگیں دجال کرا۔ تو لا شک صحابہ کرام نی ہمے وڑا واجہ گوما دلگوش انت کہ یک انسان یا شما خیال بکنے کہ دجالی دیتگ، دجال کہ آخری زمانگا در کے، اے صحابی جلیل گوشی ما دجال دیتا یک جاگہیا۔ تو واجہ مردم ہمے واسطہ جمع کتگا صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین، تاکہ اے صحابی جلیل پدا قصہ کاری چو تو آ شتا اے دجال کرا در رستا۔ قصہ چو اے وڑا انت، گوشی حضرت تمیم الداری رضی اللہ تعالی عنہ واجہ کرا ہمے قصہ کاری، گوشی واجہ ما لانچا سوار بیتیں، کشتیا بوجیگا سوار بیتیں، سی مردم تے ما، ہما مردم کہ میں ہمراہ تے، مطلب ہما مردم کہ ما ہمراہ تے، من لخم و جذام، یہ دو قبیلہ یمن ہے۔ تو ارشاد فرمائنی دریائے موجا مارا ہمے وڑا کو، یم ماہیا تک مسلسل ما ہمے دریائے موجان تہا انت، موج بری مارا اے نیمگا با، بری مارا آ نیمگا با۔ تو گوشی بالاخیر ماہیا چہ رند اے موجانا، دریائے اے موجا مارا بو یک جزیرہ یا سر کو۔ پد دیمترا کیت انشاءاللہ اے جزیرہ کجام نیمگا انت۔ گڑا گوشی ما کہ دی یک جزیرہ مارا ماہی بی، ما اے دریائے تہا انت، اے موج مارا با اے نیمگا، موج مارا با آ نیمگا، اے دریائے چول، اے موج۔ تو گوشی ما پترتی ہمے جزیرہ تہا۔ تو ما دی یک دابہ، بلے میتا ڈک انت، مطلب ہمے وڑا غلیظ الشعر، کثیر الشعر، ایوکا میدی۔ ما نزانیں ایشی ءِ دیم کجام نیمگا انت، تو ایشی پشت کجام نیمگا انت۔ تو اشاں گو کہ چی چیزی ہے تو؟ ایشیا گو ہمے دابانی گوشی، انا الجساسہ۔ حدیث ءِ نام جساسہ انت، ہمے نام دیگ بیتا حدیث ءَ۔ گوشی، انا الجساسہ۔ جساسہ ءِ معنی ہمیش انت کہ یکے کرا ہبراں بارت۔ اور اے دابہ کہ میدا ششتر انت، ایوکا خالی میدے بس، انسان نزاں اشی ءِ دیم کج انت تو اشی پشت کجام انت۔ اے دجال ءِ کرا ہبراں بارت، ہر چیزے گندی دجال ءِ کرا ہمے ہبراں با۔ تو اشاں گو کہ جساسہ ءِ معنی چی انت؟ پدا اشی نہ مننے، مطلب جساسہ ءِ معنی چی انت؟ تو گوشتی، شما کارے بکنے، پترے ادا یک دئیرے ہستیں، دئیر معنی ہمیشیں کوہنیں کنیسہ، کوہنیں چرچ، بلے اشی معنی ہمیشیں کہ یک بلاہیں قصرے، دئیر معنی ہمیشیں بلاہیں قصرے۔ تو گوشتی، ما شتی ہمے قصر تہا، ما ترس لرزیں، ما شتی ہمے قصرا، پیسرتر کہ ما برویں ہمے قصر تہا، گوشتی، آئی تہا مردمے ہست، ما برویں ہمودا۔ ہما مردم کرا برویں، شمارا پدا انشاءاللہ گوشیت تو گوں منی باریگا، یکن شما لہتے جست کنت۔ تو گوشی، ما ہمے قصرا پتریں، ما چاریں، یک شخصے مارا، ما اے شخص کہ دی، مارا ترسے، مارا ترسے بیت کہ شیطانی عظیمیں انسانے گوشی ما دیت، جانا پرا، اور گوشی اے گوں زمزیلاں بستا، دجال انت، گوشی زمزیلاں بستا۔ تو گوشتے، اشاں جست کو، سی مردما تے تمیم الداری رضی اللہ تعالی عنہ ہمراہ انت، اشاں جست کو کہ ویلک تو کئے؟ گوشتے، دجال نی قصہ کاری، دجال نی گوشگا انت، سوال جست کنگا انت۔ گوشی کہ شما و اتکے منی کرا و وتارا سر کو۔ اے نزاں، دجال نزاں کہ اشانا ماہی بی۔ اے دریائے چولانی اے موج انگو با، آ نیمگا با۔ اے بزاں دریائے موجا آرتگاں، ہمے جزیرہ سر کتگاں، دجال یارا بلکیں وت اتکا ہمدا۔ تو گوشی، دجال گوشی، شما و اتکے وتارا من کرا سر کو، لیکن نی شما بگوشے کہ شما کئے؟ دجال شان جستا انت۔ اشاں گو کہ ما چہ عرباں چہ تعلق دار انت، مئے تعلق چہ عربانی گوما انت۔ گو پدا وتی قصہ آؤ کہ ما ہمے لانچا بوجیگا سوار بیتگیں کشتیا، نی ہمے دریائے چول و موجان تہا، ہمے دریائے موجاں پورا 30 روچا چہ رند مارا اتکا ہمے جزیرہ تیگا سر کتا۔ پدا گوشی ما اتکیں وہدے کہ جزیرہ ایر اتکیں، پدا ما ہما دابہ دی کہ خالی میدیا بس، تو نزانے اے دیم کجا، اے پشت کجا میں۔ نی دجال اشاں لہتے جست کنت۔ دجال صحابہ کراماں لہتے جست کنت اور اے جستاں شری سرا دلگوش کنے، پرچا کہ اے دجال درائگ نشانیاں، دجال درائگ لہتے نشانیاں، لہتے علامات کہ دجال در کے انگا ظاہر بیتا۔ اولی سوال جست کن گوشی، اخبرونی عن نخل بیسان، منا بیسان ء مچانی بارگا بگوشے، چہ پیمایا آ، چون انت، ثمرداراں ولا اناں، برابراں؟ تو اشاں گو بلے ہو، ثمردار انت، الحمدللہ، برابر انت۔ تو دجال ء گو، اما انہ یوشک الا تثمر، اے مچ ان قریب بر نہ کننت، اشانی ثمر در نیاینت۔ یکے جست کن، اے بیسان کجام نیمگا ایں؟ بیسان چی اے؟ بیسان یک مدینہ اے، یک بازارے شمال فلسطین نیمگا انت، چہ بیت المقدس ء چہ 120 کیلومتر دیر انت، 120 کیلومتر دیر انت۔ اے اولی سوال ء دجال ء ہمے بازار باریگا جست کو کہ اے بازار ء مچ ثمرداراں ولا اناں۔ پدا دجال دومی جستا کنت، اخبرونی عن بحیرۃ الطبریہ۔ یک آپی ء بابت ء جستا انت، بحیرہ الطبریہ۔ اے ہوں یک آپے شمال فلسطین نیمگا انت، چہ بیت المقدس ء چہ 150 کیلومتر دیر انت، 150 کیلومتر دیر انت۔ گوشتی، اے آپ جو طبریہ آپ انت، بحیرہ طبریہ، اشتہا آپ ہستے نا؟ گوشتے، بلے ہاں، آپ پر ماشاءاللہ۔ تو گوشتی، اما ان ماءها یوشک ان یذهب، ان قریب اے جو طبریہ آپ انت، اے بحیرہ انت، اشی آپ پورا ہلاس باں۔ اے ہم دومی نشانی انت، انگا اے ظاہر بی، گڑا بزاں کہ دجال نی درکے۔ اے دومی سوال ء۔ دجال سیمی سوال ء جست کا، اخبرونی عن عین زغر۔ تو اشاں جست کو کہ تو چی باریگا جست ئے عین زغر ء گا؟ گوشتے کہ اے عین تہا آپ استے نا، اور آیا مردم اے عین ء، اے ہمے چمگ ء، عین ء چہ مراد چمگ، ہمے چمگ ء آپاں استعمال کنگا انت وتی کشت و کشار واسطہ، کہ ڈگار واسطہ، ہمے مچ و درچکانی واسطہ۔ اشاں گو بلے ہو، مردم الحمدللہ اشی آپاں استعمال انت۔ اے عین زغر سرے کجا ایں برے؟ عین زغر اردن تہا انت۔ بیت المقدس ء چہ 85 کیلومتر دیر انت۔ عین زغر اردن تہا انت۔ تو دجال ء گو ان قریب اشی ء اے چمگ ء آپ ہم ہلاس با۔ اے انگا ظاہر بی، اے نشانی گڑا بزاں کہ دجال ء درآیگ نزیک انت۔ اے بیت سیمی سوال دجال ء۔ پدا جستی کو، اخبرونی عن نبی الامیین ما فعل۔ امی ہما انسان ء گوشگ بی کہ وانگ و لکھگ نزان۔ گوشی ہما مردمانی پیغمبر باریگا بارے منا بگو، ہما کہ لکھگ و وانگ نزانا، چی کو آئیا؟ آیاں گو بلے ہو درتکا چہ مکہ چی درتک اور مدینہ شریفا واجہ پدا ہجرت کو۔ دجال دگہ جستے کا، اقاتلہ العرب، عرباں ای گما جنگ و قتال کو؟ تو شاں گو بلے ہو۔ تو گوشتی کہ کیف صنع بهم؟ گڑا وہدے کہ اشانی درمیانا کہ قتال بی، کیا شکست ہوا؟ تو اشاں گو کہ اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم توفیق دا، اللہ نصرت دا سبحانہ و تعالی، و پیغمبر ای برتا عرب، بمعنی کہ عربانا شکست ہوا ہمیں مشرکانا۔ پدا دجال گوشی، آئینی واسطہ بہتر ہمشیں کہ اے پیغمبر اطاعتا بکنا۔ اے دجال بزاں نی نصیحت کنگا انت۔ ادا تک دجال سوالات اور آئی نصیحت ہلاس بیتا۔ نی رندا دجال وتی متعلقہ اشانا گوشی، گوشی، و انی مخبرکم عنی، من شمارا نی وتی باریگا گوشاں، شمارا من لہتی سوال جست کو، نی من شمارا وتی متعلقہ لہتی چیز گوشاں۔ گوشتی کہ انی انا المسیح، من دجال ہاں، مسیح دجال منا۔ اور گوشی نی ان قریبا منارا اجازت دیگ بی کہ من چہ ادا چہ در بیایاں اور پندا ما نی ترگا شروع کناں وتی تمامیں روئے زمین سرا، الا مکہ اور مدینہ ما داخل بیت کت نہ کناں۔ 40 روچا آ تریت۔ اے چلیں روچ چتو باں؟ روچے سالے، پدا یک روچے ماہے، روچے ہفتگے، اے حدیث دیمترا کہ انشاءاللہ۔ تو شاید ہمشی گوشی ما مکہ اور مدینہ نزیکا کایاں تاکہ ما کوشش کناں مکہ مدینہ داخل بباں۔ گوشی اے دوئیں جاگہاں ما، اے دوئیں بازاراں تہا، اے دوئیں جاگہاں ما داخل بیت کت نہ کناں، پرچا کہ اودا فرشتہ کرام علیہم الصلوۃ والسلام آئی حراست کنگ واسطہ اوشتاتگاں مکہ مدینہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، هذه طیبہ، هذه طیبہ، هذه طیبہ۔ اے مدینہ جان انت، اے مدینہ شریف انت۔ دجال مدینہ تہا داخل بیت کت نہ کن۔ پدا واجہ ارشاد فرمائیت، حضرت تمیم الداری ءِ اے حدیث، اے قصہ منا دوست بیت، منا پسند بیت، اور من شمارا دجال ءِ باریگا دائما گوشتا، آئی ءِ فتنت ءِ باریگا، اور من شمارا اے ہم گوشتا کہ آ مکہ مدینہ تہا داخل نہ بی۔ وہدے کہ آئی ءَ اے قصہ آرت من دیما، تو ما دی کہ مناسبیں آئی ءِ اے قصہ ءَ شمئے دیما ذکر بکناں کہ یک انسانی ءَ وتی لہتے مردمانی گوما، 30 مردم تاں شاں دجال دیتا پیداگا۔ پدا واجہ ءَ گو کہ آ کجام نیمگا انت، کجام دریا ءِ تہا انت، ہمے جزیرہ شانی کجام نیمگا انت؟ اے برے واجہ ءَ گو بحر الشام، پدا واجہ ءَ گو بحر الیمن، پدا واجہ ءَ گو نا، من قبل المشرق، بحر مشرق، بحر قزوین انت۔ اے کجا ایں؟ اے ہم انشاءاللہ دیمترا نی کیت۔ اے حدیث نمبر 2942 ہلاس بیت والحمدللہ۔ حدیث نمبر 2042 ہلاس بیت۔ گوں خلاصہ ءَ گوں ما طبعاً پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ لہتے صفت دجال ءِ بیان کتگ۔ اشاں انسان بایدیں بزاں۔ اولی صفت ہمشیں کہ آ جانا پر انت، اور اے ما حدیث تہا صحیح مسلم ءَ گا ونت۔ دومی صفت آئی ءِ ہمشیں کہ آ اسپیتیا و اسپیتیں دجال، دجال انسانے، دجال دگہ مخلوقے نہ، دجال انسانے، ما لازم شے بزان انت۔ اور آئی ءِ اسپیتی کجام اسپیتی انت؟ عربی تہا اشتے الاشقر، اشقر ہما یورپ ءِ مردم نہ، آیانی اسپیتی چطور انت؟ سہر رنگ انت، گوشنت عربی تہا رجل لونه احمر، دجال آئی ءِ رنگ ہمے وڑا انت۔ اور اے حدیث صحیح بخاری صحیح مسلم تہا انت۔ سیمی صفت واجہ ءَ گو کہ آئی ءِ راستی چم کور انت، راست چما چہ نمے میں نگندی، کأن عینه عنبة طافیة۔ اے سیمی صفت۔ چارمی صفت پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، آئی ءِ دوئیں چمانی درمیانا یا کہ انا گوشت کنے پیشانی کے سرا لکھتا کفر، کاف فا را، بمعنی کہ کافر۔ اشیا ہر یک مسلمانے وانی، تو وانگ زانے شر یا وانگ نزانے شر، واجہ ارشاد فرمائیت، یقرأه کل مسلم، صحیح مسلم حدیث ہے۔ ہر یک مسلمانے اے نشانی گندی تو زانتے کہ اے دجالی۔ اے چارمی صفت ہے۔ پنچمی صفت جفال الشعر، بمعنی کہ آئی بدن سرا مید سک باز۔ و ششمی صفت آئی سر مید ملڑ انت، بمعنی کہ گنگرواں۔ پیسلما اے ہوں حدیث تہا ذکر کو علیہ الصلوۃ والسلام۔ ہفتمی صفت دجال ہمشی کہ آ چک نیاری۔ اے صحیح مسلم حدیث ہے، پیسلم ارشاد فرمائیت کہ انه لا یولد له۔ تو اے بہرحال ہفت صفت تا پیغمبر صلی اللہ علیہ وسلم دجال متعلقہ ذکر کتگ تا علیہ الصلوۃ والسلام۔ اور اے حدیث تہا نہ ات، ہمیں حدیث کہ مرچی ما ونتگا، دجال فتنہ چونیں فتنتے بی، چیا ما گو کہ عظیم ترین فتنتے پیرک آدم علیہ السلام بگر و بلکہ واجہ گو پیرک آدم السلام زمانگا بگر دا کہ قیامت تک مسترین فتنہ دنیا تا عظیم ترین فتنہ دجال فتنتے۔ چی واسطہ؟ اللہ لہتی چیزانی قدرت داتا سبحانہ و تعالی۔ دجال اللہ تبارک تعالی لہتی چیزانی قدرت داتا۔ مثال کے طور پر آ مردگاں زندگ کنت۔ آسمان ءَ گوشی وتی ہوراں بریت، آ آسمان ہور ریچ۔ آئی کرا دوزے ہست و جنتے ہست۔ واجہ ءَ گو کہ آئی ءِ جنت دوزہ انت اور آئی ءِ دوزہ جنت انت اور آئی کرا دو نہر ہستیں۔ تو اے لہتے چیز اتاں کہ اللہ تبارک و تعالی دجال چیزاں ترا قدرت داتگ۔ دجال ما اے وڑا اے فتنتا مطلب اے وڑا ما سمجھیں کہ اے جانا پر انت، اشکرا اے چیز ہستا۔ علماء کرام گوشاں کہ اے کمزوریں انسانے، اے کمزوریں انسانے، ہما انسان واسطہ کہ آ انسان گورا ایمان ہا، آ انسان کہ ایمان مضبوط ہیں، دجال آئی دیما بالکل کمزور انت۔ دجال حال انی چطور انت، کجا انت؟ آ انی زندگیں، انچو کہ صحیح مسلم ما انی حدیث وانت، اور یک جزیرہ تہا انت۔ آ یک جزیرہ تہا انت۔ آ جزیرہ پہ سرما گو کہ مشرق نیمگا انت، مشرق مدینہ گا، بمانا کہ آ جزیرہ کرا دریائے استے، ہمیں بحر، بحر قزوین انت۔ اور دجال گوں زمزیلاں بستا، دجال گوں زمزیلاں بستا، ای ہم الحمدللہ حدیث تہا ما ذکر کو۔ دجال کدی در کیتے؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، آئی درائیگے نشانی و لہتے ما زرتگا، واجہ گو وہدے کہ قسطنطینیہ فتح بی، قسطنطینیہ انی روچے مرچیگیں روچا تو گوشت کنے استنبول انت ترکیہ تہا، قسطنطینیہ ہما انت۔ اے سنت 857 ہجریہ محمد فاتحہ فتح کتگ۔ آ زمانگا نام بیتگیں اسلامبول۔ پد رندا اشی ءِ نام بدلی اش کو، سنہ 1350 ہجریہ نام اش کو استنبول۔ اش نام پیسرا بیتا اسلام بول، اسلام بول، انی اش نام استنبول۔ ہما ٹیما تقریباً 100 سالہ پیسرتر اشی نام بدلی اش کو۔ پیسلم ارشاد فرمائیت، وہدے کہ قسطنطینیہ فتح بی، گڑا اے یک نشانی کہ دجال در کے۔ یک رندے فتح بیتا، دومی رندا ہم اے پدا فتح بیتے۔ صحیح مسلم حدیث تا پیسلم ارشاد فرمائیت، آخری زمانہ مسلمان قسطنطینیہ فتح کننت، بغیر قتالا، اللہ اکبر، بغیر قتالا فتح بی۔ چی واسطہ؟ آ اودا اللہ ءِ ذکرا کننت، اللہ ءِ توحیدا بیان کننت، اللہ ءِ مزنیا بیان کننت۔ اے وہدے کہ، مطلب، اے واقعہ وہدے کہ پیش کئے، گڑا بزاں کہ نی دجال در کئے۔ حدیث صحیح مسلم تہا انت۔ دجال وہدے کہ در کئے، آئی سبب چی ایں؟ پیغمبر صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنت، انما یخرج من غضبة یغضبها، وہدے کہ زہر گری یک چیزی سرا نی در کیتیں۔ دجال وہدے کہ زہر گری نی در کیتیں۔ چرے چہ کجام نیمگا در کئے؟ اللہ ءِ رسول حدیث تہا ارشاد فرمائنت، یخرج من قبل المشرق۔ اور اے جو مشرق انت، انچو کہ ما گو، اے بحر قزوین سرا، اے وصف آئی سرا مناسب انت۔ انچو کہ ادا شیخ ہم ذکر کتا، اور حدیث پاکی صحیح مسلم تہا انت۔ دگہ حدیث تہا اتکا کہ پیغمبر ارشاد فرمائنت، آ خراسان در کئے۔ خراسان انی افغانستان و ایران، اے ہمایانی کش و کر و گورا انت۔ خراسان۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت، وہدے کہ در کئے دجال، صحیح مسلم حدیث ایں، 70,000 یہودی ابھی ایران تہا ایں، اصبہان گا دجال ءِ اتباع کننت۔ انچو کہ در کئے دجال، انچو کہ اولی رند در کئے ظاہر بی، فوراً آئی درآیگ گوما 70,000 یہودی آئی اتباع کنت اور یہودی اصبہان تہا ایں، اصبہان ایران انت، اصبہان ایران انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وہدے کہ دجال در کئے مردم رواں کوہانی سرا، اور اے ہم صحیح مسلم حدیث تہا پیغمبر ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام۔ و اے باقی ما ذکر کتگ کہ دجال مکہ مدینہ داخل نہ بی، اش متعلقہ حدیث والحمدللہ باز انت، صحیح بخاری صحیح مسلم تہا درست ثابت انت۔ بلے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ دجال مدینہ نیمگا کئے، انگا چہ مدینہ داخل نہ بی، لیکن مدینہ شریف نیمگا کئیت، حتی ینزل فی ناحیة المدینہ، حدیث صحیح بخاری تہا انت۔ جبل احد پشتا ہمودا کئیت، ہمودا ایر کئے دجال۔ جبل احد چہ مسجد نبوی شریف 4 کیلومیٹر دیر انت۔ پیغمبر ارشاد فرمائنت، ینزل فی سبخة الجرف، دجال سبخة الجرف ہمودا کئے، بلے مدینہ شریف تہا داخل بیت کت نکا۔ چی واسطہ؟ صحیح مسلم حدیث ایں، پرشتہ کرام آئیا داخل بیگا نیلنت اور آئی دیم نیمگا، شام نیمگا کننت، پدا آ در کئے روانہ بی شام نیمگا۔ دجال چنچو مدت ادا روح زمین سرا وتی فتنتا شنگ کنت، یا کہ نا چنچو مدت ادا آ اے روح زمین سرا تری۔ صحیح مسلم حدیث تہا پیغمبر ارشاد فرمائنت، 40 روچا دجال ءِ، یک اولی روچ یک سالے، دومی روچ یک ماہے کشہر، سیمی روچ یک ہفتگے۔ مطلب، اولی روچ چو مثل یک سالے گا مزن انت، دراجیں آ روچ، 365 روچ ءِ یک روچے بی۔ اور باقی آدگہ آ روچ، مطلب، سیمی روچا چہ رند، چارمی روچا بگر دا کہ چلمی روچا، آ پدا باقی عادی روچ بنت، انچو کہ مئے روچانی وڑا۔ تو صحابہ کرام من جستا بچار، آ روچا کہ یک روچے یک سالے وڑا بی، مطلب آ روچ یک سالے بی، 360 روچ ءِ یک روچے بی۔ صحابہ کرام چی جست کو واجہ؟ حدیث صحیح مسلم تہا ایں۔ گوشتے واجہ تجارت چطور بکنے آ روچا؟ واجہ وتی مالاں چطور سنبھالینے؟ واجہ چطور ما کاروبار بکنے آ روچا؟ نا واجہ، اتکفینا فیہ صلاة یوم، نماز جست کو صحابہ کرام۔ نماز اہمیت ءَ بچار صحابہ کرام دلان تہا رضی اللہ عنہم اجمعین۔ پیغمبر ارشاد فرمائیت، اقدروا له قدره، نمازا اجتہاد بکنے، تقدیر حسابا نمازا بوانے۔ شما زانے کہ اے روچ ہمے وڑا مزن بی، گویا کہ سالے بی، 360 روچے یک روچے، نی ہر یکے بچارے کہ نماز ٹیم کجام ٹیما انت، ہما ٹیما نمازا بوانے، ہما ٹیما نمازا بوانے۔ شری چچو بیتا، اے 40 روچا، یک روچے سالے، دومی روچ یک ماہی وڑا ایں، سیمی روچ ہفتگی وڑا ایں۔ اشاں انگا تو جمع بکنے، اے در کائنت شنی ناتج ہمشیں، یک سالے 2 ماہ و نیم، یک سالے و 2 ماہ و نیم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، وہدے کہ دجال در کئے، شدید ترین مردم دجال سرا کئے با؟ بنی تمیم۔ حدیث صحیح بخاری صحیح مسلم تہا انت۔ اے بنی تمیم کئے آ؟ مرچی موجود انت۔ اے شیخ محمد ابن عبدالوہاب التمیمی رحمت اللہ علیہ، اے ہمائی خاندان انت، بنی تمیم۔ پیغمبر گو کہ اے شدید ترین مردم با، مطلب دجال اشاں چہ ترسیت۔ اے یک فضیلت اے قبیلہ واسطہ بنی تمیم ءَ گا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ لہتے اسباب گوشتا گوں، وہدے کہ انسان اشاں اختیار کا تو انشاءاللہ چہ دجال فتنہ چہ چی آئی نجات حاصل بی۔ اولی سبب ہمشے کہ انسان دین اسلام ءَ شری سرا بزانت اور ایمان آئی کرا بہ بی۔ اللہ تبارک و تعالی نام و صفاتاں بزان سبحانہ و تعالی، اور ہمے وڑا دجال ہوں صفاتاں بزان۔ اولی سبب ہمشے۔ دومی سبب آئی اے فتنہ چی اللہ چی پناہ بلوٹ، چہ دجال اے فتنہ چی۔ اور حدیث کم کہ بستر گوستگا، مگو کہ ہر یک نمازی بایدے کہ انسان ہما دعایا لوٹی۔ و ہمے وڑا سیمی سبب ہمشے کہ انسان سورۃ الکہف اولی دہیں آیتاں یاد بکن۔ وسلم حدیث تا ارشاد فرمائے، صحیح مسلم حدیث ہے، ہر یک انسانیا سورۃ الکہف اولی دہیں آیت یاد کتا، دگہ روایت تہا سورۃ الکہف آخری دہیں آیت، آ چہ دجال فتنہ تا چی بچیت۔ اللہ یہ نجات دنت سبحانہ و تعالی۔ چارمی سبب ہمشیں کہ انگا خدا نواستہ دجال درت، تو آئی باریگا اشکو کہ دجال درتکا، آئی کرا مرو، آئی نزدیکا مرو۔ حدیثا گوش بدارے، مسند الامام احمد حدیث ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حدیث راوی انت، گوشتی وہدے کہ دجال در کے وتی لوگ مردم کہ وتی جنینا، وتی مات و گوہاراں، وتی جنین اشاں گوں ساد گوما ببند، بلے ہو، ساد گوما اشاں ببند۔ چی واسطہ؟ واجہ گو کہ انگا مردین مرواں خیر انت، لیکن جنین آدمان دل تہا یک شوقے پیدا بی، گوشاں مرو دجال چاریں۔ پتہ خاص کر اے زمانگا، سوشل میڈیا زمانگے، چی گوشی روی دجال پوٹوے کشاں، دجال ویڈیوے اڈ کناں، ٹک ٹوک کے را دیاں۔ انا للہ و انا الیہ راجعون۔ شاہد ہمشیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، وہدے کہ دجال در کے تو وتی لوگ مردماں گوں ساد گوما ببندے تاکہ آ مرواں دجال فتنت نیمگا۔ یک بلائیں سببے کہ انسان اے فتنت چہ نجات حاصل کن، دجال نیمگا مرو۔ واجہ ارشاد فرمائیت، من سمع بالدجال فلینأ عنہ، سنن ابی داؤد حدیث ہے، آئی چہ دیر بی بی۔ او ہمے وڑا انگا دجال خدا نہ واسطہ یکے دیما اتکپ، آ ٹیما انسان زندگ بی، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ سورۃ الکہف اولی دہیں آیت بوان، رب العالمین تر نجات داں سبحانہ و تعالی۔ تو اے لہتے اسباب تا وہدے کہ انسان اشانا اختیار کنت، آ چہ دجال ای فتنہ چی محفوظ بی۔ آخری مسئلہ گوش گما انشاءاللہ تو مرچی موضوع ہلاس کنے۔ دجال وہدے کہ 40 روچا دک فساد شنگ کنگا انت، چتو اے ہلاک کنگ بی؟ دجال چتو ہلاک کنگ بی، چہ پیما اے ہلاک بی؟ اے حدیث ہم صحیح مسلم تہا ثابت ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دمشق ایر کے نازل بی آخری زمانگا منارۃ البیضاء کرا دجالا کشی۔ بلے ہو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دمشق منارہ البیضاء اسپیتیں یک مینارے استیں، ہمودا حضرت عیسیٰ علیہ السلام ہمودا ایر کے اور کجا کشیت تے؟ فلسطین ء یک جاگہے کننت تے باب لد، اے بیت المقدس ء چہ 50 کیلومیٹر دیر انت۔ ہمودا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دجال ہمودا ہلاک کنت، ہمودا کشیت تے۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع ء دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا چہ دجال ء فتنہ چہ پناہ بدیات اور تمام مسلماناں آئی ء اے فتنہ چہ محفوظ بکنات، آمین یا رب العالمین۔ و ہم اللہ تبارک و تعالی بارگاہ دعا انت کہ رب کریم تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدیات، آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے دوستانی نیتانی اصلاح بفرمائین، مئے عملانی اصلاح بفرمائین، مئے چک و اولادانی اصلاح بفرمائین، آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.